نلوم دما حدا عبقاشا يحزلكم متيز الله إزقاشا معارقو بروفيسور كوينو تنتان بوليتيكا أفريكان ما أكلاي مبراغني حدا غابتهم والعبشاشا من صرورات حيزهم زلو تولد دي إثيوبياويان كوينو بروفيسور محمد حسن بال إنه لوم حدا عبيا بوس لما وقال تصمدو بمخان أبال تصمدو كوينو تاقعيت نا أبال تصمدو سومالاو بروفيسور محمد حسن مجمر خوننا حنت بمينستر قدات وصا إثيوبيا نام مينستر قدات وصا إرترا تصحيفة استباحلت دبدابة أبزغنيات زم محبرة ومراقبيتات تزرقحة ريهم ما تخونوا أتا دبدابة مقتصلتانا يتبجهم مس إرترا عروقنا زبل لمنا ودبشاشانا تشافرتونيا بلعل العلن تنبيبكا كمز مفراري حياة مسل أدقا بالكان تاريخا ياغن لما نودبشاشا كما عملوا مس إرترا عروقني ليزل من زلو نزل لمنا مفرار حزم مسل قالات نمغيارو بزعبا عسب نزرارب زبل مسلم نطبق ميطللو نايزي عمل سنصرتيا إرترا بزعبا لوعلاونتا مزخونا أكال زراربولو مخنيات يبلان عمنا هلولو حشويون أيتعطوني اتخالي زلعالو نطبقن سراويت إرترا خمريت إثيوبيا يوتا زبليو زقربي إرترا خبتوع الألجرز زوسن اللابوتاتا توتاي زحازتو بوتا خمزي اللي بعلو ودبشاشا بايتو غورب زسمع مدر مسكيرو نيريو ازولا زبولو يرسيو نحنا دما مذكر سرحناي ابت بايتو غورو زبولو سمعنا نملس ኤርትራ የተወሰነላትን መሬት ትውሰድ በሰላም እንጨርስ የሚለውን ኤርትራ ዝተወሰነላ መሬት ትውሰድ በሰላም ንወድ ዝብል ናይ ኢሃደግ ናይ ስራሕ ፈጻምን እዞም ሕጂ ዝወፁ ዝተባሃሉ ሽማግለታትን ኣብዘለው ወዩ ሙሉእ ድምጽ ተወሲኑ ይብል ህፃን በሻሻ እዚህ አሁን ይወጡ ይባሉ ሽማግሌዎችን ጭምር ባሉበት በሙሉ ድምጽ የተወሰነው ሎም ድማ አምናይ ጊዶን ዲመጢዮስ ደብዳቤው ኤርትራ ካብ ዝሓዘቶ መሬት ትውሳ ይብላሉ السراويت إرترا اللوز بحال زلو بوتاتات ناي تقراي ود بشاشا سلمنتاي كمزي بلالو دما ردوي ياي تقارو مريتنا توريرو إلوم مس إرترا خواقو صمدو مچم نود بشاشانا بحال وسانديتي وزلو حجون ملسنا يزبط إميتيوس تلاك دبدابي أب صمدو يزلو صمدو أمونغو زبطات إرتران تقراين عبدن دلي ففتي زلو أزدن دل مجلسن حسوتن ود بشاشا زفرس هايكونن صمدو ناي حوارو متسسار حزبتات إرتران تقراين كابو حليفون نمتسسار حزبتات زوباز سرح أبي عمام بزيو دما بمخنيات صمدو سراويت إرترا حزب تقراي نخطعمون زمتشو من قصقاس نخقبرن كامريت إرترا زخون بوتاتات وندحريت السحابة سلازي سراويت إرترا يكونن دون مريت تقراي كحز من سلامن صمدون نقزا مريتون ونقدي في زلو سلا حفاش سلا وتسع حزب تقراي سلا زعشل ود بشاشا اتتحسبو زلخا دورهو صحتيرات ترخبوش تارا قديفكا نولالاونت إرترا خبيركا أبلع الحزب إثيوبيا أوجكا كاو زلخا خوينات دوابيلكا اتسنف نداي فرحن سسعن زغونه باريات كاريمكا بحقن طراي كتكايدي زلكا اتي انكم الرجا نسو طراي سلازغونه اتخاله غرمبيت نايزا دبدابي تيميتيوس دسدداغن بترحيزو كفرار حد صنحه قلبتيلو نعبان اللازب زبللو مخنيات بزي مسفارو برمنغست إرتراس كمتناي وترو بسلسته مسمر سوكيت عمل يقول لهم الله ጋዜጣው መግለጺ ንጥጁ ዕላማ ዝተፈብረኸ ሓሶት ሚኒስተር ጉዳያት ወፃኢ ኢትዮጵያ አንጻር ኤርትራ ዘቕረቦ ናይ ሓሶት ጠቐነ ንጥጁ ዕላማ ተፈብረኸ ብቐንኡ እንትሕዝቶ እንደስደምም ኤርትራ ሕጂውን ኣብ ከም ዝበለ ናይ ሕሱር ሓሶታት ማኣዲ ነዳድን ምኽዓው ንፋስን ምንብድባድን ከም ዘይትዕደም ደጊማ ተረጋግጽ ሚኒስተር ዜና አስመራ 9 ለካቲት 2026 ندردار قالات تيميتيوس منغست إرترا زهابو ملسي از تراين ينيرو اون بطنقاقه نخيد حزي عبيز بلا من سيد حريت لنا ابزل لنا ايوان كنتو اينا مسرعهم تحجزلو بدن بقلطيفكم لوطوا صقم يلن حزناي مغدال صقم يلن زغادل من سي ملي ግን በአግባቡ አሁን ተቀበለለና ሲልና እኹል ሰበለና እንዳበልና በዘይኮን አገባብ ሰብና ኸይን ጥቅም ካም ጥቃ የለና መስዋዕት ቀኒስና ጥይትና ቀኒስና
ህይወት ቀኒስና ክንደስተኻለ መጠን ውጽኢታው ብዝኾነ መንገዲ ክንዋጋእ ኣለና በዚህ ሓደራ ብለኩም በተለይ ዘለኹም ሓይልን ጋንታን ተገደለ ታሕት ዘሎ ኣብ ኢድኩም ይዘሎ በአግባቡ ክትጥቀሙሉ ትኽእሉኹም በአግባቡ ዘይክትጥቀሙሉ እውን ትኽእሉ ስለዚህ በአግባቡ ምጥቃም ብዘይገባብ ዝጠፍእ ናይ ትግራዋይ ህይወት ከይህሉ ሓደራ ብዘይገባብ ናይ ተኸባሪ ናትና ሰብ ትዝበዝሐ ናይ ዩኒቨርሲቲ ተማሃራይ ናይ ኮሌጅ ተማሃራይ ናይ ጥቃቅንን ኣነስተኛ ዝሰርሕ ዝነበረ መምህር ዝነበረ ክንደ ኢንጂነር ክንደ ሓኪም ኩሉ መንእሰይ ትግራዋይ ናምፂና ዘለና እዚ ሲልካ በብዝኸድናዮ ብዘይገባብ ተጥፊና ብጣዕሚ ሓደገኛ ክንጥንቀቕ ኣለና ምክንያቱ ተዓዲ ኣባና ብውትድርና ጥራሕ ኣይኮነን ተመሊስና ተዓዲ ነልምዕ እውን ንሕና ኢና ስለዚህ ብዘይገባብ ነጥፎ ሰብ ከይህሉ ሓደራ ብጥንቃቄ ኩሉ ነገር ይኹን ይከኣልካይ እዚኣ ማለት ድማ ነይ በቃ ሓይልኻ ብኣግባቡ ምጥቃም ተኽስኻ ብኣግባቡ ምጥቃም ነንባዕልኻ ብኣግባቡ ምርዳእ መሬት ብኣግባቡ ምጥቃም ውግእ ብደንቢ ምንባብ ብጅግንነት ምውጋእ ፀገም የለን ብጅግንነት ግን ህይወትካ ንብረትካ ኣሃዱኻ ሓሊኻ እምበር ሲልካ ብዘይገባብ እንዳረከስካ ተኾይኑ ጅግንነት ኣይኮነን ጅግንነት ብኣግባቡን ኣሃዱ እንዳመርሓኻ እዩ በዚ ሓደራ ብለኩም ዝተረፈ ሓደ ሕቶ ሓሳብ እንተሃልዩ ይቕበለኩም እየ እንተዘየለ ከጠቓልል እየ ማለት እዩ ጋዜጣዊ መግለጺ ምብሳር ምጥያሽ መድረኽ ፖለቲካዊ ውድባት ትግራይ ዝኸበርካ ህዝቢ ትግራይ ዝኸበርኩም ዕድመና ኽቢርኩም ኣብዚ ዝተረኸብኩም ሚድያታት እዚ ምጥያሽ መድረኽ ፖለቲካዊ ውድባት ትግራይ ኣመልኪቱ ዝተፀውዐ ጋዜጣዊ መግለጺ እዩ ስርዓት ብልጽግና ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝኣወጆ ፅንተታዊ ኩናት ሰፍ ዘይብል ጉዳት ከም ዘብፅሐ ዓለም ዝመስከሮ እዩ ህዝቢ ትግራይ ብሄራዊ ሓድነቱ ስጢሙ ብዝገበሮ ህዝባዊ መኸተ ውዕል ፕሪቶርያ ክፍረም ገይሩ እዩ ይኹን እምበር ድሕሪ ምፍራም ውዕል ፕሪቶርያ እውን እንተኾነ ንዝሓለፉ 40 ኣዋርሕ እቲ ፖሊሲ ፅንተት ብኻሊእ መገዲ ቀፂሉ ይርከብ ሕዚ እውን ላዕላዊ ግዛኣት ትግራይ ኣይተመለሰን ኣብ ትሕቲ መግዛእቲ ዝርከብ ይኹን ዝተመዛበለን ዝተሰደደን ህዝብና ሰላሙ ሃለዋትን ድሕነትን ኣብ ከቢድ ሓደጋ ወዲቑ ይርከብ ህዝቢ ትግራይ ብቁሉዕ ኩሎም ዕፅዋታትን ክልከላታትን ይግበረሉ ኣለዉ ንትምህርቲ ጥዕና መስተማይን ካልኦት መሰረታዊ ግልጋሎትን ዝውዕል ስሩዕ በጀት ተኸልኪሉ ይርከብ ግልጋሎት ባንክን ፋይናንስን ክብሕቶን ህዝቢ ዝዓቆሮ ገንዘብ ከይጥቀምን ይግበረሉ ህዝቢ ትግራይ ተፈልዩ ነዳድን መሰረታዊ ሸቐጣትን ከይረክብ ብዕሊ ተኸልኪሉ ንግድን ትራንስፖርትን ተዓፅዩ ይርከብ ተወለድቲ ትግራይ ናይ ንግድን ልምዓትን ትካላት ብቁሉዕ ኣድልዎን መጥቃዕትን ይበፅሖም ኣሎ ኣብ ቀረባ እዋን ድማ መንግስቲ ኢትዮጵያ ካልእ ዙር ፅንተታዊ ወራር ንምፍፃም ኩሉ ወታደራዊ ዓቕሙ ብምንቅስቓስ ንትግራይ ከቢቡ ውክልና ውግእ ከፊቱን ደብዳባት ፈፂሙን ኣሎ እዞም ፖሊስታትን መሳርሕታትን ፅንተት እዚኦም ብዘይ ምንም ቅድመ ኩነት ደው ክብሉ ኣለዎም እዚ ኣብ መንጎ ትግራይን መንግስቲ ኢትዮጵያን ዘሎ ፀገም ብሰላማውን ፖለቲካውን ልዝብ ክፍታሕ ይግባእ ነዚ ድማ ከም ትግራይ ብሄራዊ ሓድነትና ምጥንኻርን ዓቕምታት ፖለቲካዊ ውድባት ወዲብካ ምቅላስን ከም ዝጠልብ ሎሚ ነዚ መድረኽ ነጣሽ ዘለና ብሄራዊ ውድባት ትግራይ ንኣምን በዚ መሰረት ነዚ ኣብ ጎኒ ህዝቢ ትግራይ ኮይንና እነካይዶ ህዝባዊ ቃልስን መኸተን ዝሕግዝ መድረኽ ፖለቲካዊ ውድባት ትግራይ ሎሚ ለካቲት 28/2018 ዓመተ ምህረት ኣብ መቐለ ትግራይ ብዕሊ መስሪትና ኣሎና ንሕና እዚ ፎረም እነጣይሽ ዘለና 4 ፖለቲካዊ ውድባት ትግራይ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ህወሓት ብሄራዊ ባይቶ ዓባይ ትግራይ ባይቶና ዓሲምባ ዲሞክራሲያዊ ፓርቲ ዓዴፓ ውድብ ኣክሱማይ ዋዕላ ኣክሱማይ ኢና ኣባላት እዚ መድረኽ ዝኾንና 4 ውድባት ኣብ ምምካት እቲ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝቕፅል ዘሎ ፅንተት ኣብ ምርጋፅ መሰረታዊ ብሄራዊ ረብሓታትን ድሕነትን ህዝቢ ትግራይ ተመሳሳሊ ርድኢትን መርገፅን ዝሓዝና ኢና ኣብዚ ኣጋጢሙ ዘሎ ሓደጋ ፅንተት መሰረታዊ ብሄራዊ ረብሓታት ህዝቢ ትግራይን ሓበራዊ ፖለቲካዊ ቃልሲ ምክያድ ዘሎ ኣድላይነት ልዑል ምዃኑ እውን ጽኑዕ መርገፂ ዝወሰድና ኢና እቶም ቀንዲ ዓላማታት መድረኽ ፖለቲካዊ ውድባት ትግራይ እዞም ዝስዕቡ እዮም ሓደ
عقمتات بوليتيكا ودبات تجري بمودابن بمتحبارن أنصلالي زول بهراوي نايدحنتن حلواتن حدقة ممكاتن مقنطاتن كلتا بهراو حدنت حزب تجري بمقلوات لعلاو جزء تجري ملو بملو كخبر مقبر سلسته تمزابلتن استسددن وجناتنا كورومن تحنتومن تحليون عم ربطهم كملصو مقبر عبتحت ورت زلوا وجناتنا حراك وصو مكلاس أمونغو بوليتيكا ودبات تجري أبجدست بوليتيكا وقداتن بهراوي أجنداتن ميتن للزمن ككايد بمتبع حزبي منكح سلامن سلطون مالتي بارتي ديمقراسن متنخر حمشته أب تجري ديمقراسياوي كبرتاتن تكالاتن كقلبتو هناس قدة متصوات شدشته أمونغو بوليتيكا ودبات تجري نزهلو مسرة زي بلو مترتار متغقعن مسللامن مكل خالن مقصارن شوعته قبل علي بهراو عقم حزب تجرين شاف بالحزب حزباو مختنان دحنتنان زخونه سراويت تجري مسرتن تجري ابز جبرا تكلاتن عامتاتن تجري زجبر مسرت زي بلو وفرص ألمن متقعتن وزته بتأمر حبراو قالسي مكلاسن مستخالن يوم بحبشة اب سلامن دحنتن تجري تجرين حزب تجرين عم مخبار لعلاو جزء تجري عم مملاس تمازابلتن استسددن وجناتنا عب تحت ورد زلوا وجنات حراك وصو عم مقبر عب بهراو حدنت حزب تجري عم متنخر من سنة تجري عم الرجال ملء مثل عرسوسان حزب تجرين كالوت تزامرتي قدياتن حابيرنا كنصرح وسينا نز مدرخ بوليتيكا ودبات تجري أتايشنا لنا إذا مدرخ زمر حلو زرزر ممرحي عداليو أصدقيو بز ممرح مسرت أولاتون نايسرح مقولو غيرهم يوم إذا مدرخ إذا 4 ودوات يتعيش ومبر رقحتات نزمالو خالت ودواتون نمتاو كفتي اتوم قند رقحتات عبل على تجراي انتت كم استفصمن حزون يقتل كم زلون مقبل عبل على حزب تجراين زنصلالو حدغا هلونا دحنتن كم زلون مقبل بهراوي حدنت حزب تجراي كغلبت نمسرح دلو مخان أبلا لاونت حزبن جزءاتن تجراي كم أون أب جزءاتها حدنت تجراين زي موجاي ملء مثل عرسوسان حزب تجراي مقبل زبلو يوم بز مسرت إزام رقحتات زمالو بهراو ودبات تجراي أبال زمدرخ كخونو نصوع زمدرخ مسكالوت زملكوتهم منجستاون زي منجستاون أكلاتون أبزوريا زحازم علامات تحقاقيزن مسرح دلو مخانو كجلس يفضو بزا قطامي مدرخ بوليتيكا ودبات تجراي وانا وخناتات ملكيتو زم السعو ملفتات كحلف يدلي منجست إثيوبيا لعلاونت تجراي كخبرن استمازاولون استسددن وجنات نادحنتو من كورو من تحليو كملصو خجبر نصوع منجست إثيوبيا قبل على حزب تجراي داغماي قلع صنتتا ورار نمفصام زغبرو زلو قلص يوتادراو متخابن مقررابن بطبقنا وغزنا نابزتك ملسن وعل بورتاريا كتكبرن نصوع منجست إثيوبيا اب تجراي امبيرو زلو عصوا ندادن مسرتاو شقطن كلكلا نقدن ترانسبورتن كلكلا بجت عصوا اغلغالوت بانكن فاينانسن بزي قدم خنت بهصص كلعل نحتت مرصا بورد إثيوبيا ناي مرصا ورداتات تجراي عملكيتو نزحلفو حق منجستاو تكبار اطبيقنا انداخوننا نزي زي حقاو تكبارو نحزب تجراي يغري تحاتيتو بهصص كرمو نحتت سلاماو ركبن محزنتن غورابت حزبتات تجراي أمحارة أجو عفار إرتران سودانن كقولبت نصوع نتجبران نتوون حلفنا كم النواتة نجلس كبرن مقصن سماتاتنا تجراي تسعر لكاتيت 10 شمنتن كل 10 10 شمنتن عام تمرت مقالة تجراي